یہ چیک کرنے سی بھائی یار، فریش فریش پکوڑے وغیرہ بنانے پے۔ سہ پر بریانی وغیرہ بنا کے رکھ چھوڑی ہے ماشاءاللہ۔ اے چیک کرنے سو جی، سب کچھ ریڈی ہو گیا، ٹھیک ہے۔ سموسے وغیرہ، پکوڑے وغیرہ بھی ریڈی ہو گیا، آ گئے۔ اور پکوڑے جنگل میں جو بھائی علی بھائی نے بنائے نا، ماشاءاللہ، بڑے اچھے، ٹیسٹی ہیں۔ بڑے زبردست بنائے۔ السلام علیکم ویورز، امید کرنے سارے دوست، بھیناں، بھرا، بزرگ ٹھیک ہوسو، خوش باش ہوسو۔ اللہ نے فضل کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تساں تکنے پے ہو اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ اج تساں بھیناں بھراواں نی خدمت وچ ایک نویں ویڈیو نال حاضر آں۔ جیسا کہ تھمبنیل ٹائٹل تساں تکیا سی، بالکل جی، اج ایک خوبصورت جے وزٹنگ پوائنٹ پر جا رہے ہاں، سمانی آزاد کشمیر نے اندر۔ دوستاں افطاری وغیرہ رکھی سی، تے ٹائم ہو گیا 4، 4:30 نا، ٹھیک ہے۔ تے اساں ہن گھروں نکلنے آں، تے اساں کی افطاری ہوئے تے اساں ولاگ وغیرہ بنانے آں، ویسے عام طور اساں ولاگ وغیرہ کونا بنانے۔ سو تکیا سی اساں نے پچھلے دناں وچ بھی کوئی افطاریاں سن تے انہاں نے ولاگ وغیرہ بنائے، تے ویسے اوور آل ڈیلی روٹین وچ کوئی ولاگ وغیرہ نہ بنانے پے۔ تے اج بھی اساں سمانی آلی سائیڈ جا رہے ہاں، تے کافی سفر ہے، تے لیٹ اساں نکلنے پے آں گھروں، تے جھڑ پے ہے صبح نا، اے چیک کرنے سو، اج دھپ وغیرہ کوئی نکلی بالکل ہی، ٹھیک ہے۔ تے تھوڑی جی ٹھنڈ وغیرہ بھی ہے، شاید نکل ہے بارش وغیرہ بھی آوے رات کی یا صبح۔ تے باقی ہن چلنے آں، ابراہیم بھائی نال جا رہے نے، ریڈی آں ہن، 70 بائیک کھڑساں۔ تے ٹائم بہت شارٹ ہے، چلنے آں رستے جو کوئی شارٹ وغیرہ بنے تے بناساں، نہ بنے تے پھر اتھی جا کے ویو پوائنٹ پر تساں نال گپ شپ ہوسی۔ چینل پہ جتنے بھین بھرا نویں ہو، چینل کی سبسکرائب کری لو، تے اگے چلنے آں، تساں نال گپ شپ ہونی ہے۔ ہاں جی ویورز، فائنلی اساں سمانی ڈب نے مقام پر پہنچے ہاں۔ ڈب تو تھوڑا جہا اگے ہے، جتھے سکس موڑ ہے، اس نے نزدیک ہی اتھے جنگلے وچ انہاں اپنا سیٹ اپ لایا ہے، جتھے افطاری نا سسٹم رکھے نے۔ باقی افطاری جیڑی ہے نا، ثاقب بھائی رکھیا، انہاں نے اج جیپ وغیرہ کھلتی ہے، چیک کرنے سو۔ باقی اساں اس سائیڈ پر اپنا بائیک کھڑا کیتا، تے اس سائیڈ پر تکنے سو ابراہیم بھائی بھی جانے پے، اتھوں شارٹ رستہ اوپر چلنا۔ اے ہے کہ چلو اتنی ہائکنگ نہیں، پیدل ہائکنگ کونی اتنی، تھوڑا جہا نزدیک ہی ہے، نہیں تے اس ویلے روزہ رکھا ہے، نہیں چلنا ہونا۔ تے اج موسم وی جیڑا ہے نا، صبح نا جھڑ وغیرہ پیا سی، دھپ وغیرہ نہیں نکلی، تے سورج وغیرہ مثلاً ہونا تے روشنی ہونی تھوڑی جی، تے تھوڑے جے ڈرون شاٹ بننا۔ اج اساں ڈرون نال اس واسطے آندا ہی کونی کہ اساں پتہ سی کہ جھڑ پیا، موسم صاف کونی تے ویو نہیں اچھا بننا۔ باقی ہن چلنے آں اوپر، اوپر چلے مزید تساں گپ شپ ہونی ہے۔ اے چیک کرنے سو جی، اگے ثاقب بھائی اساں نا ویلکم کر رہے ہیں۔ ماشاءاللہ جی، اتھے اس سائیڈ پر کوئی اگ شگ بالی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے؟ اور خیریت ہے؟ اگ بالی ہے، سردی ہے کیا؟ سردی نہیں، وہ پکوڑے وغیرہ بنا رہے ہیں۔ اچھا، اور سناؤ، صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اور تسی سناؤ؟ بہت شکریہ جناب، جیڑا تساں اساں نی گل مانی گئے، نزدیک ہی کتھے رکھ ہندا۔ اچھا، اچھا۔ نہیں، اس مشکل ہو جانا۔ نہ، نہ، زبردست۔ اور سناؤ؟ آسانی نال جگہ مل گئی۔ جی ہاں، زبردست۔ باقی میں تکنا سیٹ اپ لایا، باقی دوستوں وغیرہ نال ملنے ہیں، ملاقات کرنے ہیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور سناؤ؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سفر ٹھیک گزریا؟ جی ہاں، زبردست۔ تس سناؤ، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ خیر ہے، باقی اچھا کرنا سو بھائی یار، پکوڑے شکوڑے بنانے پے۔ تے اور سناؤ محبوب بھائی، ٹھیک ہو؟ سناؤ، ویلے نال آ گئے ہو؟ ہاں، جلدی آ گئے۔ اچھا۔ سنگ نے بنایا سانوں۔ سنگ۔ واپسی پر بنسی سنگ۔ انشاءاللہ۔ ٹھیک ہو گیا۔ پکا سنگ ہے۔ چلو ٹھیک ہو گیا۔ باقی اچھا کرنا سو جی، اس اپنا اپنا سیٹ اپ لایا، کیمپ شیمپ۔ نیچے مین روڈ جانی پئی ہے۔ ثاقب بھائی، کیا جگہ نام ہے اس نا خاص؟ سر، اس جگہ نا نام جھنگڑ ہے۔ جھنگڑ؟ جھنگڑ ہے، چیاڑیاں آخنے نے۔ چیاڑیاں۔ ہاں جی۔ مطلب ڈب نے نزدیک جھنگڑ۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ جی، جی۔ اے سکس موڑ ہے اگے، نال ایک دو موڑ پھر گئے نا اگے۔ یا، سکس موڑ، او مشہور پوائنٹ ہے اساں نے سمانی نے اندر۔ ماشاءاللہ خوبصورت لوکیشن پر ہاں، لیکن اس ٹائم جھڑ وغیرہ پے ہے، تھوڑی لائٹ وغیرہ زیادہ ہونی تے چلو ویو اچھا ہوا ہے۔ باقی اس پہ نا اپنا سیٹ اپ کیمپ شیمپ لایا نے، اے اچھی ویو آلی جگہ ہے۔ باقی نال نال تساں کی اپڈیٹ دینے آں، نال نال کیا سین ہونا ہے۔ روزہ افطاری کی تقریباً ادھا گھنٹہ رہنا ہے۔ تے اچنے پکوڑے وغیرہ کرنے ہن، باقی چیزاں وغیرہ تیار کرنے ہن، تے پھر نال نال تساں دسنے آں۔ باقی جی اے چیک کرنے تسی بھائی یار، فریش فریش پکوڑے وغیرہ بنانے پے سہ پر۔ اے چیک کرنے تسی۔ ماشاءاللہ۔ باقی جی، کھانے وچ پہلے بریانی بنائی ہے؟ ہاں جی، پہلے بریانی بنائی ہے، ہن پکوڑے بنائے۔ ہن پکوڑے بنانے ہو؟ جی، جی۔ باقی تساں بریانی وی چیک کرانے آں سہ پر، اے چیک کرنے سو جی نا، بریانی وغیرہ بنا کے رکھ چھوڑی ہے۔ ماشاءاللہ۔ اے چیک کرنے سو۔ بہت ہی پیاری خوشبو آ رہی ہے۔ تے باقی انہاں سارا سیٹ اپ اتھی کیتا ہے۔ اتھے جنگلے وچ ہی مثلاً کھانا شانا وی اتھی بنایا ہے۔ تے نال پکوڑے وغیرہ وی۔ تے باقی فروٹ شروٹ ہر چیز ٹکی ہے۔ ہن نال نال تساں کی دسنے آں۔ باقی جی اے چیک کرنے سو جی، نیچے روڈ ہے، مین روڈ، تے گڈیاں وغیرہ جانیاں پیاں۔ تے اسے پر اساں نا سیٹ اپ خوبصورت جی لوکیشن پر، اس پر بھائی ہور پکوڑے وغیرہ بنانے پے، ٹھیک ہے، اسے دسیا۔ تے باقی ادھر اے چیک کرنے سو فروٹ نی کٹنگ وغیرہ وی جاری ہے۔ دوست وغیرہ آئے۔ السلام علیکم جی۔ بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تساں نال ملاقات نہیں ہوئی ہے کیا؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب ٹھیک ہے؟ انہاں وی اساں جوائن کیتا۔ آئے پہلے نہیں سن لیکن پانی لین گئے سن۔ تے باقی سب نال ملاقات ہوئی سی نا، نہیں سی۔ باقی سب فروٹ وغیرہ نی کٹنگ ہونی پئی ہے، اے چیک کرنے سو۔ بس تصویر۔ اے چیک کرنے سو جی۔ باقی جی اسے پر چھوٹے۔ السلام علیکم محبوب بھائی۔ جی بھائی۔ اے تساں نا بیٹا ہے؟ ہاں جی۔ اساں لیٹ پتہ لگا، کیا نام ہے؟ شیحان محبوب جی۔ شیحان محبوب۔ جی۔ ماشاءاللہ، کتنی کلاس میں پڑھنا ہے؟ یہ سیونتھ کا اسٹوڈنٹ ہے ان کا جی، ان کے اسکول، انوویٹر اسکول میں یہ سر، یعنی پڑھاتے تو نہیں ہے لیکن سر۔ اچھا، ٹیچر ہیں۔ ان کی ٹیچر۔ ٹھیک ہو گیا، ماشاءاللہ جی۔ اج اے وی آئے نے اتھا اساں نال افطاری کرنے واسطے۔ تے اسے پر تیاریاں وغیرہ جاری ہیں۔ کتنا ٹائم رہ گیا؟ بس تقریباً رہ گئے جی 15۔ 15 منٹ۔ ٹھیک ہو گیا جی، 15 منٹ چ چلو فروٹ نی کٹنگ وغیرہ ہو جاسی۔ ٹھیک ہے، باقی اسے پر چٹنی وغیرہ وی بن گئی ہے، اے چیک کرنے آں سو۔ ٹھیک ہے، نال اے روح افزا نا شربت، اے چیک کرنے سو جی۔ باقی جگ وغیرہ کتھے گیا؟ سائیڈ پر رکھ چھوڑے۔ ٹھیک ہو گیا۔ او جگ لے گیا بھائی یار، ادھر کوئی ویڈیو فوٹو بنا رہے ہیں، چیک کرنے سو۔ میں آکھیا جگ غائب ہو گیا۔ بھارا جگ۔ بھارا جگ۔ ٹھیک ہو گیا۔ فائنلی اے چیک کرنے سو جی، سب کچھ ریڈی ہو گیا۔ ٹھیک ہے۔ سموسے وغیرہ، پکوڑے وغیرہ وی ریڈی ہو گئے، آ گئے۔ ماشاءاللہ، بہت ہی پیاری خوشبو آ رہی ہے اسے پر روح افزا نا شربت۔ ٹھیک ہے، باقی اے کچھ سین ہے، سارا کچھ اوکے ہو گیا، لائٹ وغیرہ ایڈجسٹ ہو گئی ہے۔ تے باقی ہن پکوڑیاں نا کوئی لاسٹ جیہڑا ہے نا، پور رہ گیا۔ باقی صاحب اشفاق مول صاحب اساں جوائن کیتا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، ٹھیک ہے۔ کافی لیٹ آئے ہو۔ وہ مجھے یاد ہی نہیں تھا کہ اج یاد ہی کون سی افطاری ہے؟ نہیں، یاد ہی کون سی بھی افطاری بھی آئے گی۔ میں لگا رہا اپنے کام وچ۔ ٹھیک ہو گیا۔ تے ہن تو بڑے آرام نال بیٹھے ساں، میں کوئی پروگرام شروگرام کوئی نہیں۔ چلو ٹھیک ہو گیا، چلو۔ چلو پھر دیر آئے درست آئے، چلو پہنچ آئے ہو۔ ٹھیک ہے۔ فائنلی جی روزہ افطاری وغیرہ ہو گئی ہے، ہوٹر وغیرہ بج گیا۔ باقی تک بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فائنل جی افطاری ہو گئی ہے، ہوٹر وغیرہ ہو گیا۔ تو ابھی باقی جی کک ہلے وی تکنے سو بھائی یار بزی، تے او آخنے کہ اتھی افطاری کرو مکی۔ اے چیک کرنے سو۔ کیونکہ او اپنا کم چھوڑ کے نہیں آ سکنے، آخنے جی افطاری سڑ جاسن پکوڑے۔ باقی افطاری وغیرہ کرنے نال نال اپڈیٹ دینے۔ منا بھائی، ایک چیز ہوتا ہے، روزے کا جو امپورٹنٹ جز ہوتا ہے نا افطاری کا، وہ ہوتا ہے پکوڑا۔ پکوڑا۔ اور پکوڑے جنگل میں جو بھائی علی بھائی نے بنائے نا، ماشاءاللہ، بڑے اچھے، کرسپی ٹیسٹی ہیں۔ بڑے زبردست بنائے۔ پکوڑے کے بنا روزہ ہی نہیں افطاری ہوتی۔ میں ویسے بہت کم پکوڑے کھاتا ہوں جی، آج چیک کرتے ہیں۔ فائنلی جی روزہ افطاری ہو گئی ہے، اے چیک کرنے سو۔ باقی ہن نیچے جماعت ہونی ہے، نماز وغیرہ پڑھنی۔ فائنلی جی نماز وغیرہ ہو گئی ہے، ہن اس سے پہلے چیک کرنے سو جی، بریانی وغیرہ تقسیم ہونی ہے۔ بھائی پلیٹاں وغیرہ بانے پین۔ سارے دوست پھر ہن دسترخوان پر بہہ کے کھاساں۔ ٹھیک ہے، نال نال پھر تساں کی دسنے آں، پھر چلساں گھر آلی سائیڈ۔ کافی اندھیرا ہو گیا، لائٹ وغیرہ نہ آندی سی، لائٹ لائی نے، اس وجہ سے تھوڑی روشنی نظر آنی پئی سی۔ باقی ہن جیسے ہی رکھنے نے کھانا شانا کھا کے، پھر نیکسٹ سین دسنے آں۔ ساقی رہنا، ساقی آ جا تم۔ اے بندے کسی نہ جی۔ آہو، آ جا ادھر آ جا۔ زبردست، زبردست۔ ساقی صاحب ادھر بیٹھ جاؤ۔ ہاں جی، سارا سامان وغیرہ سمیٹنے پے آں، کھانا شانا کھا رہے آں۔ اس پر بھائی اگ وغیرہ سالنے پے، پانی وغیرہ بانے پے، کیونکہ جنگلہ چ نا کھانا شانا پکایا، پانی وغیرہ بایا گیا، اگ وغیرہ سال کے جاساں، کیونکہ اگ وغیرہ نہ لگا جنگلے چ۔ چیک کرنے سو، ٹھیک ہے۔ ہمیشہ یاد رکھو، جنگلہ چ اگر کتھے بھی کوکنگ وغیرہ کرو تو اس کی اگ کی بجھا کے جاؤ، ٹھیک ہے۔ اتنے سو پانی والا اساں اگ بجھائی ہے۔ باقی اس پر سارا سامان وغیرہ سمیٹنے پے، کیمپ وغیرہ ٹھپنے پے، بھانڈے برتن، تے پھر اس تو بعد نکلنے اساں گھر والی سائیڈ۔ فائنلی جی، اے سارا سامان وغیرہ لے کے جا رہے ہیں اساں۔ اچھا کرنے سو جی، سارے دیسکا وغیرہ، چٹائی، سارا سامان وغیرہ لے کے جا رہے ہیں۔ اچھا کرنے سو۔ ایسا کر ماشاءاللہ اتنا خوبصورت ویو سی، لیکن ہے کہ اج جھڑ پیا سی۔ باقی ہن چلنے آں گڈیاں کول، اتھے پھر چل گئے انہاں کولوں اجازت وغیرہ نہیں ہے۔ باقی جی فائنلی ہن اساں نی گھر سائیڈ تیاری ہے، تے سبھاں کول اجازت نہیں ہے۔ ٹھیک ہے جی، سارے دوستاں نا بہت بہت شکریہ، ثاقب بھائی اسپیشل تساں نا، باقی بھائی تساں نا بھی بہت شکریہ۔ علی بھائی، علی بھائی اسپیشلی میرے ساتھ بہت شکریہ۔ علی بھائی۔ انہاں پکوڑے وغیرہ بہت ٹیسٹی وغیرہ بنائے، بریانی وغیرہ بھی۔ تے ٹھیک ہے جی بھائی، تساں نا بھی، محبوب بھائی، چھوٹے نا بہت شکریہ، تساں نا بھی بہت شکریہ جی۔ باقی صاحب اساں نے کیمرہ مین لائٹ نکال کھلتے ہیں نا سمجھ بہت۔ ٹھیک ہے جی، بہت شکریہ تساں نا۔ اساں کل ہی آئے ہوں۔ نہیں، نہیں۔ ہن صحیح آئے ہو۔ ہن ملو نا جی۔ پھر لائٹ ادھر لگسی ہے، مخالف ہے اس طرح۔ ٹھیک ہو گیا۔ بہت شکریہ سارے دوستاں نا۔ ٹھیک ہے جی۔ باقی جی امید کرنے آں اج نی ویڈیو تساں پسند ہوسی۔ اساں ثاقب بھائی نی ریکویسٹ پر ادھر خوبصورت جے پوائنٹ پر افطاری کرنے واسطے آئے ساں، تے افطاری وغیرہ کیتی ہے، تے ہن اساں جا رہے ہیں گھر والی سائیڈ۔ امید کرنے آں اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ جے تساں ویڈیو پسند آئی ہے، چینل کی لازمی سبسکرائب کرے، نال دتے بیل بٹن کی لازمی پریس کرا کرو، کیونکہ نویں تو نویں اپڈیٹ تساں تک پجنی رہے۔ ہن اساں اجازت دیو، نیکسٹ ملساں اس تو شیوڑی نال۔ اللہ سوہنے۔